مسو ڀرڳڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر قلب لغاري موجب مسو ڀرڳڙي ۽ آس پاس جي علائقن ۾ محرم الحرام شروع ٿيندي ئي نوبت حسيني نغارن جو واڄو ۽ يا حسين عليه السلام هاء حسين عليه السلام جي صدائن سان پرچم اسلام ڪربلائي سرزمين جي عظيم سپهه سالار شهنشاهه باوفا حضرت غازي عباس علمدار عليه السلام جا علم پاڪ سوارتين جو سلسلو شروع ٿي ويو آهي. ان سلسلي ۾ مسو ڀرڳڙي جي مختلف امام بارگاهن، عزا خانه، پڙن، گهرن جا علم پاڪ سوار ڪيا پيا وڃن، جن ۾ مسو ڀرڳڙي جي مرڪزي امام بارگاهه غلام علي شاهه، غازي ميرل شاهه جو علم پاڪ، خادم جتوئي جي پڙ جو علم پاڪ، امام بارگاهه حاڪم شاهه زوار سڪندر ڪوريء جو علم پاڪ، ملاحن، حاجاڻن، وڳهين، لغارين سميت ٻين پڙن ۽ امام بارگاهن جا علم پاڪ بلند ڪيا ويا آهن. جڏهن ته طالب الموليٰ ڪالوني ۾ سيد قاسم علي شاهه، ناکو غلام حيدر ملاح سميت ٻين امام بارگاهن تي پڻ علم سوار ڪيا ويا، جتي مرثيه خواني، نوحه خواني ۽ مجلس ماتم ۽ نياز حسين عليه السلام جو سلسلو هلندڙ آهي.